ای چیت بلند بالایکو. سلام علیکم. درود مخلصان هواداران و راقبان گشتنی ملی تاجیکی گشتنگیری. اکنون گزارش ما از مسابقات بین المللی انجام رئیس شهر دوشنبه که در اینجا خسرو شایف داور مرکزی را نشان میدهند، از قصر تنیس و مجمع آبی ورزشی شهر دوشنبه پیشکش شما خواهد شد. دوستان عزیز، اولین جفت را ما منتظر میشیم و این لحظه برای ما جفت را معرفی خواهند کرد. تا اون لحظه که جفت میبراید، حالا انتظار هستیم که یک نوار خوب را پیشکش شما گردانیم.
درود مخلصان هواداران و راقبان گشتنی ملی تاجیکی گشتنگیری اکنون خسرو شایف در حال برای جفت نوبتی در اینجا گشتین گرفتن را در اینجا البته اشاره کرد. اینجا فکر میکنم هرچند که ناروشن است و فکرم ورزشکار تاجیک بر مقابل رقیب ترکش مبارزه میبرد. پهلوان روس در اینجا با پیراهن سفید مقابل رقیب ما نبرد را آغاز کردند. دوستان عزیز، اینجا پرتافت پهلوان عروس را داور مرکز دیده است و خسرو شایف حالا قرار خود را درباره عروس با برمقابل پهلوان ترک میبراید. در اینجا معذرت به گرافیک برای ما مشکل است، ما در فاصله خیلی دور نشستیم، از این خاطر فقط از همون نوشتجات پشت برای ما روشن است از او که در اینجا در اکران پیدا شود. خب دوستان عزیز، اکنون نبرد پهلوانان در این مسابقات با نفوذ، مسابقات بین المللی شروع شده است. اولین لحظه هاست که گشتین گرفتن را پهلوانان آغاز کردند. طالب جیبوف پهلوان روس بر مقابل احمد ارفیدان از ترک مبارزه میبرد. در وزن 71 کیلو پهلوانان شروع به نبرد کردند. طالب جیبوف از روسیه را معرفی میکند. این پهلوان تاجیک تبار است، ببینید سر کتف بسیار پرتافت. شاید برای این پهلوان ما نه. خسرو شایف حالا
барои Джейбов имтиёзе набуда. Шояд Джейбов ҳамон сулолаи Джейбовҳо бошад, ки бародари ӯ Обид Джейбов мунтахаби кишвари моро дар мусобиқоти байналмилалӣ гӯштини ҷудо маърифӣ мекардааст, ки ӯам ин сулолаи бисёр ҳам пурқувват Джейбовҳо барои ҳаводорон ва роғибонаш ошно аст. Ахмед Арфидан паҳлавони турк аст, бо як таги сабз гӯштин дорад, ҳоло дар фосилаи дуртар аст. бештар ҳуҷумҳо аз ҷониби Джейбов аст. Джейбов бисёр гӯштини хуб мегирад, ҳар лаҳза пеш аст аз рақиб. ва чунин имтиёзҳо барои Джейбов метавонад, ки оро қадаме ба пеш барад. ёдорас мешавем дӯстони азиз, ки мо гузориши хешро аз мусобиқоти байналмилалӣ ҷоми раиси шаҳри Душанбе оид ба гӯштингирӣ аз қасри теннис ва маҷмаи обии варзишии шаҳри Душанбе пешкаши шумо мегардонем. дар ин ҷо паҳлавони рус Аҷейбов Толиб бар муқобили Ахмед Эрфидан мубориза дорад. аз турк аст рақиби ӯ. баъдан барои паҳлавони яктак сафед пӯшида Толиб Ҷейбов қадам ба қадам ба пеш меравад аз рӯи имтиёзҳо. Хисравшоев ишора дорад то наздик бошанд, аз ин рақобатҳо назорат барад. сари китф ин бадани паҳло аст барои Толиб Ҷейбов. гӯштин идома меёбад дӯстони азиз миёни варзишгари рус ва рақиби туркаш. ин дуюмин баъдан аст. на Равшоев ишора дорад, ки ин партофт то баъдан ҳам нест, аммо 100% афзалият аз ҷониби Ҷейбов аст. ба пуррагӣ ин паҳлавони яктак сафед пӯшида дар пеш аст. агирет ибораҳои тоҷикӣ дар гӯштини миллии тоҷикӣ садо медиҳанд, ки дигар барои мураббиён ҳам барои доварон ҳам қадар нофаҳмон аст. ва ин тавассути ин гӯштин ҳамчунин мо метавонем, ки забони хеш, фарҳанги хешро дар миқёси ҷаҳон ошно намоем. албатта чунин аст, ҳар як варзише ки аз кишваре эҷод мешавад, албатта ин варзиш шоҳрат ва нуфузи он кишварро баланд мебардорад. рақиби туркаш ҳам дар ин ҷо Эрфидан Ахмед вақт сипарӣ мешавад ва паҳлӯ бо баданҳои Ҷейбов ӯро ҷойгузин мекунад ва ба марҳилаҳои навбатӣ меравад.
Sizin gibi keşke. Keşke sizinki. Evet. اکنون می رویم دوستان عزیز با نبرد نوبتی. حالا حیات داوران رو در اینجا مگیلیم دعوت کرده میشوند و بعدا پهلوانان میبرایند. حیات داوران با کل البته از خارج کشور هستند. حالا معرفی میشوند. در وزن 71 کیلو این پهلوان یک تک سفید محیدین اسداللهیف است. بر مقابل یانیک خیملسپاک از آلمان میبراید. محیدین اسداللهیف پهلوان شناخته است. برادر خلیلزاده صبحدین است. پهلوان است که در مسابقه های قبلی میان نورسان گشتین میگرفت. یک تگ سفید دارد. گشتین سر کتفی اسداللهیف محیدین اسداللهیف خیلی میان مخلصان شهرت دارد. اگر همون اصول سر کتف رو با کار برد اسداللهیف بسیار شایسته گشتین میگیرد. تیز بسیار یک سرعت بلند گشتین دارد. قبلا میان نورسان گشتین میگرفت. این سال اول است که میان کلان سالان اکنون با تتمی میبراید. خلیلزاده صبحدین برادری است. آخران تمرین های خیش را اسداللهیف در فدراسیون روسیه گذرانده است. مشق و تمرین های خیش را وقت آخر در اونجا میگذراند و در گشتین سامبو هم هنرنمایی کرده است. در گشتین جودو میان نورسان گشتین میگرفت. حالا چند حرکت های به جواب اسداللهیف رقیب را به آگاهی آورده است. همچنین یعنی کم جهدش برای پیروز شدن است. گیرت دور مرکز صدا میکند و گشتین ادامه مییابد. کمر داشته است اسداللهیف. رقیب از حالت کمر داشتن خود را کنار میبرد. حرکت های پهلوانان
زیادتر می شود. پهلوان ما هجوم بران می کند که موفق شود. اوه. رفری یا داور مرکز اکنون اشاره برای کمفعالی رقیب اسداللهیف می کند. در حالت کمر داشتم. اوه. محیدین اسداللهیف مقابل رقیب آلمانیش یانیک امانا مبارزه دارد. اوه، پرتافته که نزدیک برای امتیاز بود، اما داور مرکز پرتافت را هنوز امتیاز ندیده است. اگرت صدا شد. محیدین اسداللهیف رقیب را گشاده کرده از مرکز میدان دورتر میبرد. نوبت دیگر است. ببینید حالا امتیازهای اسداللهیف خیلی زیادتر می شود. پای هم رقیب را با زمین می افتاند. اما یانیک میل به گشتین گرفتن ندارد. اوه، نه، داور میگوید که بعد از امر من بود. حالا شاید بعد از امر داور بود که این پرتافت حساب نشد. بعداً نه، بعداً این کار می شود و گشتین ادامه می یابد.
بادشاهش میرسد. چند باره که هجوم است از جانب محیدین اسداللهیف، ولی رقیب از این هجوم ها خود را کنار میبرد. وقت به انجام میرسد و این برد اسداللهیف است. حالت تکرار رو برای ما نشان میدهند چگونه اسداللهیف رقیب را حالت کمر داشتن بود و اینجا داور این پرتافت رو امتیاز نداد به خاطر که گفت بعد از امر من است. حالا دوستان عزیز اکنون هیئت داوران عوض میشد و دوباره خسرو شایف به حیث داور مرکزی دعوت خواهد شد. در وزن 71 کیلو دوستان عزیز جفت نوبتی را پهلوان ایرانی پاکدل الیاس و از کنار سبز باشد کریم عبداللهیف روسیه تشکیل میدهد. پاکدل الیاس کریم عبداللهیف هم اینجا معرفی شد و خسرو شایف گرید صدا میکند. نه، اولین حرکت به امتیاز است. حرکتی پاکدل عبداللهیف از کنار است. پهلوانی یک تک سبز پوشیده که روسیه را معرفی میکند. این حرکت ها به نتیجه است. الیاس پاکدل پهلوان ایرانی یک تگ صفحه دارد. از روی حالتی داشتن فعالتر است نسبتی عبداللهیف کریم.
ин бор шояд ин навбат акнун паҳлавони эронӣ барои имтиёзи хуб пайдо кардан фурсат бошад, аммо нашуд. буз дар ҳолати доштан фаъолии паҳлавони эронӣ покдилро хубтар мебинем. Карем Абдуллоев ҳоло дасти чапи рақибро доштааст, вале инҷо ҳаракат аз ҷониби покдил буд. Хусрав Шоев намегӯяд, аммо камфаъолии паҳлавони рус яктак сабз Карим Абдуллоевро дар инҷо дид ва аввалин огоҳӣ барои ӯ нишон дода шуд. Абдуллоев майл ба гӯштин гирифтан надорад. покдилона гӯштин мегирад. гӯӣ ҳамчунин барои покдил ҳам нишон дода шуд аз ҷониби дувари марказ. афтиданҳои бенатиҷа дар ҳолати наздик шояд имконияти хуб бошад барои онҳо. аммо аз минтақаи зард баромадан ҳам ҳардам онқадар ба манфиати кор нахоҳад буд. имтиёзе ба чашм намерасад ва ҳамоно гӯштин миёни ин ду паҳлавон идома дорад. ҳолатҳои доштани бенатиҷа аз ҷониби ин ҷуфт амалӣ мешавад. яке аз дигаре ва дигаре аз яке пештар мехоҳад амалеро анҷом диҳад, аммо то ҳанӯз он амал иҷро нашудааст. бобинед ҳолати акнун баъдан барои паҳлавони яктак сафед пӯшида покдил Элиас бо як бадан дар сафи пеш аст. паҳлу барои Абдуллоев нишон дод. довари марказ бадан барои покдил аст. ҳарду хаста шуданд. Абдуллоев покдил камфаъол шуд. хусрав Шоев акнун доварони канориро ҳам ба назди хеш даъват мекунад то дар бораи фаъол ё камфаъол будани ин ҷуфт қарор бароянд. Раҳмоналӣ Шарипов довари канорӣ аст, рӯи навор буд. ғолибиятро ба Абдуллоев нишон доданд. эътироз дорад покдил Элиас ки ӯ дар ин ҷо фаъол буд ва қоидаро вайрон накардааст.
حالا دوستان عزیز اکنون میرویم به تماشای نبرد نوبتی. عبدالله یاریف پهلوان ما یک تگ سفید دارد، با این پهلوان افغان سعید دستی کشتین خواهد گرفت. این سعید دستی است پهلوان از افغانستان. عارف عبداللهیف پهلوانی ما باشد، مقابلی و کشتین را آغاز خواهد کرد. جفت یک بار دیگر معرفی می شود. و برابر صدا شدنی گیره سر کتف پهلوان ما را با تخت پشت میبرد رقیب را. همگی چند ثانیه بود که در اینجا سر کتف عارف عبدالله عارف را دست بالا گردانید. عبدالله عارف دوستان عزیز اکنون با کریم عبداللهیف کشتین خواهد گرفت پهلوان روس در دور دوم. حالا با اون لحظه خواهیم رسید. پیش از اونه که به اون دوره می رسیم حالا از حالت تکرار این پرتافتی خیلی زیبا دیدن می نماییم. ببینید چگونه شایسته بود. این جفت جدید است دوستان عزیز. فکر میکنم در وزن زیر 71 کیلو از پهلوانان خارجی شاید همین پهلوان ازبک در وزن زیر 71 کیلو خوب کشتین گیرد. دلشاد بوریف از پهلوان جمهوری ازبکستان بر مقابل محمد رحیم سراخانوف کشتین میگیرد. محمد رحیم سراخانوف برای اکثر مخلصان آشناست. پهلوان است که در کشتن جدا هنر نمایی میکرد، قد بلندی و همچنین او را در کشتن ملی تاجیکی نوکک در چمپیونات جمهوری تاجیکستان نایب قهرمان کرده بود. نشان نقره از چمپیونات تاجیکستان به دست آورده بود. خوب با یک سرعت بلند کشتن میگیرد، اما با دلشاد بوریف چگونه نبرد خواهد کرد این را وقت نشان خواهد داد. قد بلندی سراخانوف شاید برای او کمک رسان باشد، اما دلشاد بوریف هرچند جوسه است در ارو برای سراخانوف بسته باشد، اما هنر خوب دارند پهلوانان ازبک. این امکانیت خوب است برای سراخانوف از این شیوه داشتن و رقیب را
партофтанд. دوباره با هم میآیند. برای حالت چنگال گرفتن پهلوان مقابل رقیبش. ببینید چنگ میاندازد و آستین راست رقیب را مستحکم داشته از ترخانوف، اما برای اجرا کردن اصول باید فعال شود. این آگاهی اول است برای برآمدن بوریف از منطقه زرد. داور قرار خود را حالا شاید برآورد. امر برای کشتن گرفتن. حالا سر نو داور مرکز اشاره بر آن کرد که کشتن دو بیابد. خب سرخانوف آستین رقیب را مستحکم داشته است. دلشاد بوریف باشد در فاصله دورتر. بعداً برای سرخانوف هدیه شد. با وجود پیش صف بودن سرخانوف باید در مقابل رقیب احتیاط کار باشد. یک به احتیاطی میتواند که سرخانوف را هم از امتیاز می نصیب گرداند. از این خاطر حالا خوب گوشتین دارد. دلشاد بوریف مقابلش خوب تر گوشتین میگیرد. برای ما آگاهی دارم. درو دراز کمربند اصلاح کردن این منای آگاهی دارد. در اصل باید سر وقت کشتین گرفت. حرکت پهلوان ازبک بیشتر شد. مجبور میکند که سرخانوف از چنگالی خود را کنار برد. یگانه رقیبان قوی در گشتنی امسال هم فکر میکنم منتخب ازبکستان است که بر مقابل پهلوانان ما گشتین میگیرن. سرخانوف خسته شد. ببینید دلشاد بوریف باشد از خستگی سرخانوف استفاده میبرد و او را زمین میافتاند. این فعالی پهلوان ازبک و کم فعالی پهلوان ما است که اینجا به چشم میرسد. اما یک بدن دارد
اوهو дидед акнун гаштаю баргашта барои Сарахонов нишон медиҳад довари марказ ки камфаъол аст. Сарахонов гӯштини хуб мегирад, вале ягона иштибоҳ дар он аст ки бештар хаста мешавад. аз чӣ бошад? дар чемпионати ҷумҳурии Тоҷикистон ҳам Сарахонов гӯштини хуб гирифт. дар қисмати финалӣ ҳамин хастагӣ ба чашм мерасид. боло қабидан барои ӯ хубтар аст. ҳоло бубинед, Бореев ҳам мехоҳад ки аз боло дорад. Сарахонов ҳам боло доштааст ва ҳарду боло доштани ино инҷо паҳлавононро аз маркази майдон дур мебарад. ва фикрам Сарахонов ниёз ба табиб дорад. пояш дар банер бархӯрд. мо дар бораи мунтахаби ҷумҳурии ӯзбекистон дӯстони азиз барои шумо маълумот додем ва боз ҳам такрор карда мегӯем ки мунтахаби ҷумҳурии ӯзбекистон дар гӯштини миллии тоҷикӣ ки албатта онҳо дар гӯштини курраши ӯзбекӣ ҳам мегиранд, ҳарду як намуд, як шакл, ва ҳамин аст ки онҳо бисёр хуб мубориза мебаранд. ҳоло вақт каме дигар боқӣ мондааст. агар Сарахонов тавонад худро доштан дар ин муҳлат, пас ӯ муваффақ мегардад. вагарна агар рақиб ӯро самти дигар ҳаво диҳад, пас кори Сарахонов хом мемонад. ҳоло довари марказ аду довари канориро наздихеш даъват мекунад ва дидед хастагӣ Сарахонов ҳатто довари марказ эҳсос кард ва барои ӯ ишора кард ки дар маркази майдон бистад, дар он ҷо наздиктар ба рӯбарои рақиб. хаста мешавад. нисбат ба рақиб қадаш баландтар аст. муҳаммад раҳим метавонад ки озодона бар муқобили чунин рақибони қаст-паст куштин гирад. ҳоло доварон қарори ниҳоӣ накарданд. довари марказ маҷбур шуд ки назди сардовари гилем биёяд. гӯштин гирифтанро чанд сония дигар идома медиҳад. бубинед, паҳлавони ӯзбек ҳуҷум мекунад ва Сарахонов дар ҳолати дур аст. бадан ана акнун баданҳои паҳлавони ӯзбек ҳоло гӯштин мешавад. афсус ки бале Сарахоновро дар ин ҷо ғолиб донистанд, вале бовар кунед бо ин шева Сарахонов гӯштин гирифтан барои мушкил аст. бояд хубтару беҳтар гӯштин гирад, вагарна бо ин шакл дар асл барои Сарахонов ба марҳилаҳои навбатӣ баромадан мушкилтар аст. акнун
دوستانی عزیز میرویم به دور دوم نبرد پهلوانان وزن زیر 71 کیلو. در اینجا نوروز کرمزاد پهلوان یک تک سفید کشور ما بر مقابل طالب عجیبوف مبارزه خواهد برد. طالب جیبوف ما درباره این پهلوانی که امروز کشور روسیه را معرفی میکند بالاتر برای شما قید کردیم. دوستانی عزیز نوروز کرمزاد عنوان قهرمان جهانی کورش قزق را دارد. همچنین در گشتن جدا به مقام بلند رسیده است و در گشتن ملی بارها دست بالا شده است. جیبوف هم گشتنی خوب میگیرد. حالا جیبوف مقابل نوروز کرمزاد گشتن را آغاز کردن در وزن 71 کیلو. و چند نوبته که کرمزاد جیبوف را میخواهد که به زانو نشاند. و نبرد پهلوانان دوستانی عزیز در وزن 71 کیلو با شور و شوق ادامه دارد. کرمزاد به جیبوف نزدیکتر میشود. جیبوف باشد کنار میرود و آستین داشتن این جفت هنوز نتیجه نداده است. حلال است این پرتافت کرمزاد. نوروز رقیب را امتیازی از همه بلند داد. حلال در گشتن ملی تاجیکی یک کلمه بسیار هم شفاف و آشنا است. حلال است. نوروز کرمزاد اولین دیدار خیش را با پیروزی جنبش کرد و به قسمت سیوم رفت، هرچند که در دور اول آزاد بود. اکنون مبارزه محیدین سعداللهیف را بر مقابل فردوس عالموف دو پهلوان ما خواهیم دید. دو پهلوان ما میان یکدیگر مبارزه خواهند برد. عمل را ببینید چگونه آزادانه نوروز پیروز شد. محیدین اسداللهیف پهلوان یک تک سفید پوشیده ما حالا بر مقابل فردوس عالموف گشتین میگیرد. هر دو پهلوان تاجیکستان را معرفی میکنند. در وزن 71 کیلو به میدان میبرایند، هرچند که عالموف در دور اول آزاد بود. بار دویم است که اکنون محیدینوف به میدان برآمد. تابلو هم پیدا شد. تابلو هم پیدا شد و کار ما هم رنگین تر شد. برای ما دیگر در تابلو و برای بیننده هم تابلو اکنون هر یک امتیاز رو نشان میدهد. اسداللهیف هجوم خود را بر مقابل رقیب فردوس عالموف نشان میدهد. اگر اسداللهیف باز هم تکرار میکنم اصول محبوب خش سر کتف را به کار برد بسیار شایسته انجام میدهد. خب فردوس چگونه مقابل این پهلوان یک تک سفید پوشیده چگونه مبارزه خواهد برد هنوز وقت نشان نداده است. رو برای یکدیگر میستن. اسداللهیف برای پیدا کردن آستین رقیب هجوم میکند. گریبان رقیب را مستحکم داشته و ببینید برای کمربند پیدا کردن
ҳанӯз наздиктар меравад ва Фирдавс Солимов аз ӯ канор меравад. канор рафтанҳои Фирдавс шояд ба суди кор нахоҳад буд, аммо ҳаракатҳои Муҳиддин Асадуллоев муқобили рақиб бисёр рангин ва шоиста менамояд. аввалин бадан ба Асадуллоев насиб мешавад. акнун як бадан кори Муҳиддинро пеш мебарад. дубора ӯ рақибро медорад. Олимов бошад аз камарбанди Асадуллоев дошт, аммо амалеро анҷом дода натавонист. довари марказ ҳардам ибораи гиредро мегӯяд, то ин ки Гӯштин шӯру шавқи хешро пайдо кунад. ин ҳаракатҳо аз ҷониби Муҳиддин бародари Халилзода Субҳиддин аст, паҳлавоне ки дар минтақаи Руғун хеле ин сулола шӯҳратёр аст. натиҷа нест, ҳаракат аст. шояд ҳамин ҳаракатҳои Асадуллоев барои имтиёз пайдо кардан хубтар шавад. бубинед акнун партофте ки аз ҳама имтиёзи баланди ҳалолро барои Муҳиддин Асадуллоев тақдим кард. Фирдавс Солимов аз ин партоф ба тахта пӯш рафт. ҳалол аст. ҳолати такрорро ҳам дидан мумкин аст ки дар ин ҷо Муҳиддин Асадуллоев чӣ гуна ин амали такрории хешро хеле зебо ба кор бурд ва аввалин ин бадан буд. дубора партофти дуюмро мебинем. аҷаб партофти зебое буд ки рақиб ду шон аз замин афтид ва ҳалол барои Асадуллоев шуд. акнун дӯстони азиз, ҷуфти навбатиро яке Абдуллаев ва дигаре Абдуллои Ориф ташкил медиҳад. ду ба қавли дигар як ном як насаб миёни ҳамдигар дар даври дуюм мубориза хоҳанд бурд. Side referee? Side referee, okay. Абдуллои Ориф ки дар даври аввал рақиби хешро дар моҳлати рекордӣ шикаст дод, акнун муқобили ҳарифи дуюмаш шояд Гӯштини дуру дароз ҳам гиранд. ба ҳар ҳол мо мунтазир мешавем. ҳоло акнун довар Гӯштин гирифт. дар ин ҷо гирет садо кард ва ҷуфт миёни ҳам набардро шурӯъ карданд. яке Абдуллои Ориф, дигаре Абдуллаев аст. паҳлавони мо сари китф кардане шуд, аммо Абдуллаев бошад аз сари китфи паҳлавони мо бархурдор аст. дубора мераванд онҳо. инобат Абдуллаев паҳлавони рус ин амалро иҷро кардани аст.
ҳаракатҳои абдуллаев нисбат ба абдуллои ориф зиёдтар мешавад. бархурди ин ҷуфт бештару беҳтар мешавад ва сари китфи абдуллои ориф натиҷа намеорад. довар мегӯяд, ишора мекунад ки истед. истеди довар акнун ин ҷуфтро лаҳзае манъ кард ва дубора онҳо бо ҳам меафтанд. хоб бубинед сари кит. дар ин ҷо як усули зебо буд аз ҷониби абдуллаев, вале абдулло худро хуб ҳимоя кард. навбати дигар ориф арост дорад аз ҳуҷумҳои абдуллаев. карим ҷо карим пайваста мехоҳад ки дар муқобили ҳариф фаъолтар бошад. наметавонад ориф чанд навбате ки сари кит нишастанӣ шуд, ҳеҷ натиҷае нест. вақт ба пуррагӣ барои онҳо басандагӣ мекунад то ин ки гӯштини хуб ва ҷаззобро нишон диҳанд. дар фосилаи дуртар карим абдуллаев худро канор мебарад ҳоло акнун. аммо ориф абдуллои ориф бошад, чун пеш дорад чанд сае ки дошт, саяш натиҷа надодааст. امتیاز نیست. کریم عبدالله اکنون برمیگردد مقابل عبدالله عارف. وزن 71 کیلو همان ادامه دارد. نمی شود. بعدم برای پهلوان روس کریم عبدالله فکرون یک بدن را صاحب شد. گرت از جانب داور مرکز اشاره می شود و عبدالله عارف
натиҷа ҳанӯз норавшан аст. Фақат як бадани Карем Абдуллаевро қадаме пеш мебарад, аммо ҳаракатҳои паҳлавони мо хеле заиф аст. ҳарчанд ки дидори аввал барои Абдуллои Ориф ба шакли рекордӣ буд, аммо дар муқобили рақиб мушкиле дорад. ҳоло акнун ба қадри бадани навбатӣ, акнун бадани аввалро Абдуллои Ориф соҳиб шуд. хуб аст. ҳоло ин ҳарду бо як бадан баробар аст натиҷа. ҳудуди бештар аз як дақиқаи дигар миёни ин ҷуфт набард боқӣ мондааст. баробарии қувваҳо дар ин ҷо эҳсос мешавад. акнун Абдуллои Ориф нав ба қадре фаъол шуд. хуб аст ин фаъоли ӯ. аз аввал дида дар ҳолатҳои охир фаъол шудани паҳлавон ба манфиати кор аст. Карем Абдуллаев чанд сонияи дигар мехоҳад ки имтиёз ба даст орад, аммо ҳамчунин ин имтиёзро Абдуллои Ориф ҳам хостгор аст. фақат вақт нишон хоҳад дод ки ин имтиёз барои кӣ муяссар мешавад. хуб доштааст. Абдуллои Ориф хеле хуб дошта буд. баргаштанд ва сонияҳои охир чанг мезананд. се сония дигар боқӣ мондааст. онҳо бо як баданӣ қарор дорад. инҷо Абдуллои Ориф дастболо мешавад. дӯстони азиз, бо бадани охирон ба даст овардааш ба қисматҳои минбаъда меравад. ин даври дуюм аст дӯстони азиз ки набарди паҳлавонони вазни 71 кило фаро мерасад. Сарахонов бори дуюм гӯштин мегирад ва Алиҷони
сафаралӣ бошад. Сафаралиев бошад аввалин бор аст ки ба майдон мебарояд. қадри баланди ҳарду паҳлавон хеле шоиста аст барои гӯштин гирифтан. аз рӯи қадду қомат ҳарду хуб аст. акнун барои Сарахонов даври аввал мушкил буд. ҳоло мебинем ки дар даври дуюм бо Сафаралиев чӣ гуна гӯштин мегирад. ин паҳлавони яктак сафед, ҳарду паҳлавони мо ҳастанд, аз кишвари мо ҳастанд. довари марказ ишора бар он дорад ки гӯштин шавад. Сафаралиев акнун Сарахоновро гиребонашро мустаҳкам гирифт ва бубинед ҳолати камар доштан барои Алиҷон ҳам каме ноқулай буд. ин ҳаракатҳои Сарахонов аст хубтар. баробари қувваҳо бо гузашти чанд дақиқа ҳоло баробарӣ аст. Алиҷон бо нафаси тоза гӯштин мегирад. бояд муқобили Сарахонов хуб гӯштин гирад, аммо Сарахонов аз даври аввал дида дар ин давр ҳоло хуб аст гӯштинаш. ҳатто бадан барои Сарахонов ҳадя мешавад. Муҳаммадраҳим Сарахонов бо як бадан пеш меравад. Алиҷон Сафаралиев рӯ ба бохт аст. ҳоло ин доштанҳои беимтиёз барои Алиҷон лозим аст ки акнун имтиёз ба даст орад, вагарна бо як бадан рӯ ба бохт дорад. ҳоло ангушти Сафаралиев ва фикрам каме лаб бардошт ва назди табиб рафт.
бармегардад. ҳоло Сафаралиев ва Муҳаммад Раҳим бошад дар маркази майдон мунтазири ӯ аст. дақиқаи бештар онҳо дар ихтиёр доранд. барои Алиҷон Сафаралиев шояд фурсати хуб аст. аммо Сарахонов аз маркази майдон худро паҳлу мебарад. огоҳӣ бале, аммо ӯ як бадан дорад бо вуҷуди огоҳӣ доштанаш. аммо истодан барои Алиҷон ин бохт аст. мақсад агар таваққуф кардан ин бохт аст. бояд ӯ шоиста ҳунарнамоӣ кунад. вақтам каме дигар боқӣ мемонад. оҳо, гӯшти нагирифтани Сарахонов шояд бори дуюм барои ӯ огоҳӣ биёрад. бале, ин огоҳӣ ба танбеҳ мубаддал мегардад. аммо вақт кофӣ нест барои Алиҷон. вақт инҷо барои Сарахонов имтиёз овард то ба давраи минбаъда равад. ӯ ҳам пироҳани Алиҷон ба бар кардааст. аммо ин қадар гӯштини хуб не. миёни ин ҷуфт ба ростӣ ин қадар гӯштинашон рангин набуд. ягон партофту ҳам зебо ҳам дида намешуд. ман фикр мекунам бо чунин гӯштин гирифтан қадар рангин нест. аз ин дида Наврӯз Каримзод гӯштини хуб нишон дод. хуб, акнун чун дар бораи гӯштини Наврӯз гуфтем, боз Наврӯзро дубора мебинем ки дар инҷо дар қисматҳои ниманиҳоӣ ба майдон мебарояд. Каримзод Наврӯз як-так сафед ба бар кардааст. ин қаҳрамони ҷаҳонӣ ки аз кураш муқобили Боковой, третий. Висит. анаин Муҳиддин Асадуллоев мебарояд. гӯштини хеле хуб хоҳад шуд. акнун дар ин ҷо ҷуфти ҷадид алиқтараш Каримзод Наврӯз бо пироҳани сафед бар муқобили Асадуллоев Муҳиддин ду паҳлавони хеле хушдодаи кишвар
گشتین گرفتن رو آغاز کردن. کمر میدارن در اینجا. اسداللهیف نوروز کریموف رو کمر داشته از مرکز میدان کنار کردنی بود، اما نوروز تجربهش خیلی پرزور است. دست میفشارند و دوباره برمیگردند به قابل یکدیگر. آستین بالا میزنند و با یکدیگر نظر رقیبانه دارند. ببینید حالا اکنون چنگ انداختن این پهلوانان که برای ما هم بسیار یک احساسات رو آورده است. این جفت را هنوز گشتینشان را ناروشن مانده است. یکی از دیگری بیشتر میخواهد چنگ اندازد و امتیازی خوبتر و بهتر را پیدا نماید. هنوز نتیجه نیست. هنوز نوروز هم نه محیدین کسی میسر نشده است برای اولین امتیاز به دست آوردن. این پهلوان جوان انیخترش اسداللهیف با رقیب تجربه دار خویش گشتین گرفتنش هم شاید که این پهلو است نوروز شایسته عرف را پهلو افتاد. اکنون برای اسداللهیف فقط باقی مانده است که هجوم کند وگرنه رو به باخت دارد. باز می روند همون شیوه. نوروز تکیه با تجربه غنی خویش خیلی خوب پهلو رقیب را افتاد. داور اشاره دارد که گشتین اوج گیرد. محیدین اکنون سراسیمه‌وار برای نوروز میدود و نوروز باشد خود را حمایه میکند، حتی هجوم رقیب را برطرف میسازد. حالا این جفت هم مبارزهشون خیلی خوبتر است. نوروز پهلوان تجربه دار است، میداند که به کدام شیوه و کدام طرز گشتین گرفت. گیرت صدا میکنه داور مرکز و این جفت برابر یکدیگر میآیند. و گشتین ادامه می‌یابد. نزدیک 3 دقیقه دیگر آنها در اختیار دارند. حالا کم فعالی پهلوان یک تک سفید پوشیده نوروز کریمزاد نوروز رو میبیند داور مرکز و برای آگاهی نشان میدهد، اما یک پهلو دارد. اسداللهیف برای افتادن نوروز کوشش میکند اما قوا نمیرسد. قوا بسندگی نمیکند برای اسداللهیف محیدین تا نوروز را لااقل بدن افتاند. افتادن های نوروز بله بار دویم بعد از در اینجا داور هم بعدا نشون میدهد، حالا که هر دو فکر میکنم پهلو بود. نوروز اعتراض دارد.
акнун ба пуррагӣ каремзод дар пеш аст. Асадуллоев ҳанӯз ҳам сину сол дар гӯшти нақш дорад. наврӯз такя ба таҷрибаи ғани хеш хеле шоиста аст. гӯштини хуб мегирад. ҳоло бубинед, ҳоло ҷудовар ишора дорад ки истед. хастагии ҷуфт эҳсос мешавад, аммо муҳим ки дар ин ҷо имтиёз ба даст доранд. огоҳӣ ба танбеҳ мегузарад барои наврӯз. як бадан ва як паҳлӯ болоро дар пеш мондааст, аммо бо вуҷуди ин ҳолати агар хастагиро нишон диҳад, ин навбат сеюм маротиба агар ангушт нишон диҳад тариқи ба самти довари марказ, пас тарки майдон хоҳад кард наврӯз. довари марказ акнун доварони канориро ҳам назди хеш даъват кард то қароре бароранд. моҳиддин тариқи ангуштун ишора дорад ки аз огоҳӣ мегӯяд, вале огоҳӣ бо танбеҳ ва метавонад ки навбати дигар ҳама натиҷаҳое ки наврӯз ба даст овардааст агар дар ҳолати камфаъол буданд, пас аз даст хоҳад дид. ба ин хотир бояд бисёр огоҳӣ. ҳар навбат ҳуҷумҳо аз ҳарду ҷониб зиёдтар мешаванд. моҳиддин асадуллоев мехоҳад ки пешсаф бошад, ҳамчунин наврӯз. каремзод ҳам намехоҳад ки ин қадар заҳмати, қадар имтиёзе ки ба даст овардааст онҳоро ба зудӣ аз даст диҳад. бубинед, ҳоло акнун асадуллоев рақибро кашола карда ба канори майдон мебарад. ана акнун ҳудуди 50 сонияи дигар боқӣ аст. наврӯз хаста мешавад ва моҳиддин нишон медиҳад ки ӯ фаъол аст. ҳуҷум мекунанд. навбати дигар ҳолати камар доштан наврӯз барои афтодани рақиб ҳанӯз кӯшиш дорад. бадан ба суди наврӯз аст. наврӯз акнун дар ин ҷашнвораи наврӯз роҳашро рафта рафта фароғтар мекунад, аммо бояд дар 40 сонияи дигар дар ин ҷо камфаъолӣ худро нишона диҳад. вагарна ин ҳаракат ё ҳуҷумҳои пай дар пай моҳиддинов метавонад ки ӯро бо навбати дигар боз партофти аз ҷониби моҳиддинов аст. на, довар мегӯяд не, ҳисоб нест. бархезед ҳарду ва муборизаро идома диҳед. хаста шуданд. хастагӣ миёни ин ҷуфт ба пуррагӣ эҳсос мешавад, аммо асадуллоев бо вуҷуди хаста шудан мехоҳад дар муқобили рақиб шоиста гӯштин гирад. офарин, ин гӯштин, ана ин гӯштини хуб аст. офарин. ҳоло акнун навбати дигар ишора барои гӯштин гирифтан аст. аммо хастагӣ даст лад бардоштааст. ба фикрам каремзод наврӯз ва асадуллоев бошад мунтазир аст то рақиб бархезад. шояд, аммо ишора бар он аст ки шояд дар ин ҷо
наврӯз ишора дорад ки дасти олад бардоштааст. на бархезед гӯшти нидо баёбад фикр мекунам. ҳоло ҳолати дошта ва партофте ки аз ҷониби асадуллоев буд. оҳо дар ин ҷо акнун шӯру шавқ. ҳабдаҳ сония дигар боқӣ мондааст. ҳоло довари марказ ҳатто худ қароре бароварда натавонист ва маҷбур шуд доварони канориро даъват кунад назди хиш. агар барои наврӯз ин навбат огоҳӣ сеюмро нишон диҳам, пас ҳама заҳматҳою беҳуда аст. ба қавли дигар ба бод мераванд. аммо барои муҳиддинов нишон доданд ва ин ҷо наврӯз каримзод даст боло мешавад. мухлисон эътироз доранд ки на, довар барои каримзод наврӯз ғолибиятро нишон дод. ин ҳолатҳои такрор аст ки аз набарди ин ҷуфт пешкаш кардед. дӯстони азиз, акнун дар ҷуфти навбатӣ дар қисмати ниманиҳоӣ фирдавс муқобили абдуллои ориф муқобили муҳаммад раҳим сарахонов куштин мегирад. аввалин баъдан барои абдуллои ориф муяссар мешавад. ҳама бо як либоси алиҷон ҳастанд ва абдуллои ориф инҷо аз ҷониби сарахонов партоф буд ва бенатиҷа. ин партоф натиҷае нест. ба фикрам абдуллои ориф пояш дод бардошт каме. ва гӯштин идома меёбад.
حالا داشتن‌هایی که نتیجه ندارد. عبدالله عارف مقابل محمد رحیم سرخانوف. همون شیوه پیشتر رو به کار بردنی هستند. سرخانوف هم بسیار هم اصول اسکندری را خوب و شایسته به کار میبرد که میتواند هر لحظه طریق این اصول موفق شود. اما برای عبدالله عارف لازم است که مقابل این رقیب قد بلند خویش خوب و شایسته گشتن گیرد. حالت چسبیش نتیجه ندارد. هر دو برابر نبرد رو میبینند. در اینجا برای پهلوان یک تک سفید اولین آگاهی رو داور مرکز نشان میدهد. هر دو ادامه مییابد نبرد این جفت. حالا ببینید در اینجا سرخانوف و همچنین عبدالله هم مقابل این رقیب تجربه دار خیش خیلی خوب قوی ایستاده است. داور مرکز گوشتین گیرد صدا میکند و این جفت اکنون نوبت دیگر برای با هم در افتادن هستند. مبارزه در قسمت های نیمه های خیلی هم خوب و جالب و جذاب میگذرد. حجم عبدالله، حالا در اینجا سرخانوف، محمد رحیم کنار رفتنی بود در اینجا. این هجوم هنوز نتیجه ندارد. خستگی محمد رحیم سرخانوف. عبدالله اکنون پای در پای هجوم کردنی است اما تجربه خوب دارد. در اینجا حریف از این خاطر بیشتر سرخانوف تکیه به تجربه غنی خویش میکند. گوشتین گیرد اینجا اشاره می شود و سرخانوف به تابلو می نگرد و گوشتین گرفتن را ادامه می دهد. اما عبدالله عارف باشد از هجوم ها دست نمی کشد. برعکس حال گریبان رقیب را تکان می دهد و برای نبرد را ادامه دادن دائما شایسته مبارزه می برد. حرکت های هر دو پهلوان در اینجا رو برای یکدیگر به چشم میرسند. ببینید قد بلند پهلوان یک تک سبز پوشیده. در اینجا طریق پای تکنیک است و در اینجا یک پرتافت خیلی هم جذاب از جانب عبدالله عارف. عبدالله شایسته گوشتین میگیرد. حالا اکنون سرخانوف هم باید در این مهلت کوتاه عکس العمل نشان دهد وگرنه با یک بدن رو به باخت دارد. مبارزه میان این جفت هنوز هم ادامه دارد. ببینید عبدالله از طریق دست چپ گریبان رقیب را داشتن شد. در اینجا عبدالرحیم سرخانوف باشد، محمد رحیم سرخانوف باشد. از این حالت کمی کنار می رود. هجوم ادامه می یابد. حرکت های پهلوانان برای امتیاز آوردن است. این نوبت دوم است که بعداً برای عبدالله نصیب می شود. اکنون دقیقه دیگر باقی مانده است. بیشتر بدن برای عبدالله. سرخانوف چی کار کردنی است؟ حالت کمر داشتن. ببینید این بدن ها برای عبدالله داده می شود.
یک و یک بار 4 بدن را صاحب شده است و برای رقیب یک بدن. فقط باقی مانده است که در اینجا سرخانوف عبدالله را اگر پهلو یا حلال زند آن لحظه موفق میگردد، اما سرخانوف میل برای افتادن عبدالله هم دارد، اما عبدالله باشد در مقابل چنگال سرخانوف هم میستد. این پنجم بدن است، بدن باران میشود. پهلو اکنون این با پهلو مبادل میگردد، با یک پهلو پهلوانی یک تک سفید پوشیده پیش میرود. کشتین حدود 30 ثانیه دیگر ادامه دارد. دوستان عزیز، فکر میکنم در اینجا سرخانوف هم به غضب آمده است و عبدالله باشد در مقابل او حالا ایستاده است. عبدالله عارف یک تک سفید پوشیده است. سرخانوف پهلوان تجربه دار است. چند ثانیه دیگر باقی مانده است، اما برای سرخانوف امکانیت ها رفته کم می شود. وقت به انجام می رسد و این برد عبدالله عارف است. یک تک سفید پوشیده. با قسمت فینال می رود دوستان عزیز بر مقابل کریمزاد نوروز. در قسمت فینالی دیدار خواهد انجام داد. آفرین عبدالله عارف در وزن 71 کیلو در این قسمت های خیلی مرکب رفت. آفرین. این پهلوان یک تک سفید پوشیده ای که حالا در حالت تکرار میبینیم خیلی شایسته گوشتین گرفت. چهره جدید عبدالله عارف اکنون می رود به قسمت فینالی. اما مقابل نوروز کریمزاد مبارزه بردنش هم خیلی مشکل می شود. اینک دوستان عزیز فینال دویم را تماشا خواهیم کرد. در دسته وزنی 71 کیلوگرم این طلا هم در تاجیکستان خواهد ماند دوستان عزیز، چون دو پهلوان رقابت میکنند که هر دو هم از تاجیکستان هستند. با لباس های سفید یا همان یک تک سفید کریمزاد نوروز هست. این هم پهلوان ناماشنای تاجیکستان هست که امروز واقعا ماهرانه هنر نمایی کرده بود. در مرحله های گذشته رقابت ها دیدیم که چگونه در برابر حریفان بسانی محیدین اسدالله ورزشکاری ماهر گذشت و تا به مرحله نیمه نهایی رسید. در مرحله نیمه نهایی هم خوب هنر نمایی کرد و به همین ترتیب به فینال رسید و در فینال در برابر عبدالله عارف است. عارف هم امروز خوب هنر نمایی کرد. عبدالله عارف ورزشگر تاجیکستانی که امروز حریفان از افغانستان از ازبکستان را از صدی راه برداشته بود که تا به اینجا برسد. یک هلوک معمولی داخلی را استفاده کرد، هلوک بین که نتیجه نبخشید و از پیش اکنون
استفاده همون اصول های معمولی سر و پا را میکند. کریمزاد و یک پایزنی دیگر، اما در حال اجرای اصول بیننده ها را منظور کردن این چندان منطقی نخواهد بود. پس از این رقابت دوستان عزیز مراسم تقدیم جایزه ها را خواهیم دید، جایی که به غالبان تحفه های مالی تقدیم می شود، تحفه های پولی کلان. برنده جای اول صاحب $10,000 امریکایی خواهد شد دوستان عزیز. جایزه این مسابقات در مجموع $120,000 امریکایی را تشکیل می دهد. این مراتبه اول است دوستان عزیز در مسابقات بین المللی. چنین امتیازات و همین توجه ویژه هست، انا همین شیوه تشویقات است دوستان عزیز که برای در سطح بین الملل باز هم نفوذ تازه کسب کردن گشتنی ملی ما مساعدت میکند. و امروز ما که از یک مربی، از یک نماینده، اگر اشتباه نکنم از بلاروس بود، وقتی مصاحبه میگرفتیم گفت که واقعا امروز شیوه هایی که این قبیل از عرف و عنعنه های قدیمی را معرفی میکنند به همین ترتیب اگر تشویق شوند، به همین ترتیب اگر ترغیب شوند، یعنی بسیار خوب و مایل خواهد بود. و یک پهلو است بعداً داور مرکز از ازبکستان است دوستان عزیز، سیراج‌الدین چاریوف میگوید که بعداً هست داور درجه بین المللی از ازبکستان. و با یک بدن به پیش می افتد، به پیش می براید. عبدالله عارف ورزشگر تازه به مرحله واقعا قدرتش رسیده و اصول پایزنی به این ترتیب و تا کجا این حلال هست. داور فوراً حلال گفت، اما دیگران چی نظر دارند؟ واقعا امروز خیلی جهد و تلاش کرد کریمزاده، هرچی بادا گفت زوری بازوی خود را به اجرا درآورد، همچنین قدرت و توانمندی پایهایش را در حالی که به حریف نزدیک می شوند. و عبدالله عارف میگوید که یک مرتبه ببینیم نوارهای آهسته کرده شده را و بعدا قضاوت کنیم آیا در حقیقت آنچنان که داور میپندارد هست. اما به نظر می رسد که پهلو باشد، ولی خیلی کوشش کرد، قریب حدی اقل نزدیک رو برای همان رسیدن به یک امتیاز کامل حلال آورده بود، اما این حلال نبوده است دوستان عزیز. داوران هم قضاوت کردند و برداشت و زدن اکنون و یک بار دیگر هم ببینید چگونه همان مسافه که نزدیک می شود قدرت ها دیگر یک پای دیگر همون نکات ضعفشون آشکار می شود و مسافه نزدیک واقعا کار را تمام خواهد کرد. به این ترتیب برآمدن از مربع باعث یک آگاهی گرفتن کریمزاد نوروز خواهد شد. عبدالله عارف اکنون کوشش میکند سمت چپ از پس گیروان حریف از قسمتی پشت گردن چنگ بزند، فقط وارد باید شود، ولی در حالی که از کمربند میگیرد این هم احساسی خطر میکند و اجرای اصول از سوی کریمزاد نوروز. کریمزاد نوروز هم در صحنه رقابت‌های جهانی بارها اشتراک کرده است. این هم دومین آگاهی به او، این آگاهی اول. نظر می رسید که یک آگاهی داشته بود قبلا، اما این آگاهی اول بوده است. این بوکه نیست برای رسیدن به پیروزی کریمزاد نوروز و همچنین احساس می شود که کریمزاد نوروز در مشق‌های تمرینی قبل از مسابقات خیلی زحمت کشیده است، مهنت کرده است تا به فینال برسد. این هم یک کار شایسته هست در رقابت بین المللی که امروز واقعا ورزشگران با استعداد در وزن
71 کیلوگرم گوشتین ملی ما هم بودند. پرتاب سر شانه به این ترتیب چیزی نیست میگوید داور. خیلی ماهرانه بود. کریمزاد نوروز در اوج شاید قدرتش باشد. در حالی که موقعیت قپیدن بسیار خوب هست برای عبدالله عارف. پنجاه و 8 ثانیه تا پایان وقت اساسی. عبدالله عارف نمیتواند آن اصولهای مد نظرش را در برابر این چهره به اجرا درآورد. و یک پایزنی دیگر چی است؟ داور هیچ اشاره نمی کند. اشاره برای رسیدن به یگان امتیاز. 47 ثانیه تا پایان وقت اساسی. جست و خیز عبدالله عارف را هم میبینیم چگونه میجهد، میقپد، اصول اجرا میکند اما موفق نمیشود، چون کریمزاد نوروز هم خیلی آماده هست به این رقابت ها. از مربع خارج شدن او باعث گرفتن یک آگاهی دیگر و این تنبیه هست. یک تنبیه دیگر در ثانیه های پایانی کار را تمام خواهد کرد، ولی کریمزاد احساس میکند ثانیه های پایانی هستند. فوراً برای برتر وانمود کردن خودش جهد و تلاش میکند برای قدرت خود را. ولی اجرای اصول چی هستین؟ و پهلو میگوید داور پهلو میگوید در صورت پهلوها مساوی شدن احتمال دارد که وقتی اضافی را ببینیم. دوستان عزیز، یک رقابت خیلی مرکب، اما پهلو نبوده است. دوستان عزیز، پهلو نبوده است، بدن بوده است. دو بدن. ثانیه های پایانی وقتی اساسی. کریمزاد نوروز برای رسیدن به یک طلای با افتخار و با ارزش در کارنامه‌اش نزدیک است. 4 ثانیه دیگر میتواند بگریزد، فقط بقپد، دفاع کند، وقت هم تمام شود. به همین ترتیب کریمزاد نوروز در یک رقابت مشکل گذر و نفسگیر توانست در برابر یک نیروی جوان عبدالله عارف به پیروزی برسد و سزاوار مدال طلا شود. دوستان عزیز، عبدالله عارف که تا اینجا رسید بر برنده نشان نقره می شود. خیلی رقابت های دیدنی بودند واقعا، به ویژه بخش فینالی رقابت ها. کریمزاد نوروز که امروز طالعش بلندی کرد، بخت برایش خندید، به تعبیر در فینال درخشندگی نشان داد. بختی ورزشیش بلندی کرد. ببینید در همان لحظه اول با یک چنگ زدن با قسمت ساق پا و داخل پای حریف، قسمت پشت ساق پا، ولی کریمزاد هرچی بادا گفت فقط حمله کرد به این ترتیب و تعادل حریف را در پایهایش برهم زد و این باعث به آن گردید که یک امتیاز کاملی خوب دیگر به دست بیارد. همان امتیاز پهلو را تا لحظه پایانی دفاع کرد و یک مرتبه دیگر هم امتیاز بدن برای عبدالله عارف رقم خورد، ولی این دیگر باعث گویم تغییر دادن نتیجه کلی نشد. همین شیوه گویم به مرض تماشا گذاشتن است که سال تا سال جهانیان به تاجیکستان بیشتر میآیند و عرف و عنعنات ما تشویق میشه. به همین ترتیب دوستان عزیز به رسمی تقدیم جایزه سپاری به دسته وزن 71 کیلوگرم توجه میکنیم. سرخانوف محمد رحیم برنده مدال برنجی، همچنین محیدین اسدالله‌یف اون نیز برنده مدال برنجی شد. آنها مدال های خود و تحفه های خود را از دستان دلشاد نظرов قهرمان بازی های المپی
рио 2016 ба даст оварданд. барандаи медали нуқра ин ҳам абдуллои ориф аст, як тан аз ҷавонони тоза ба даврон расида, оне ки то ин ҷо воқеан дар баробари бо истеъдод ва бо таҷриба рақобат карду ба финал расид ва акнун як нуқтаи ҷолиб ин ки нукоти ҷолиб кулли медалҳои дастаи вазни 71 кило ба варзишгарони тоҷикистонӣ насиб шуданд. наврӯз каримзод барандаи медали тилло ва мавқеи аввал соҳиби $10,000 амрикоӣ шуд ва ҳамчунин як тӯҳфаи вижа ҳам аз сӯи кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии тоҷикистон дарёфт кард ва акнун ба ифтихори пирӯзии ӯ суруди миллии ҷумҳурии тоҷикистон ҳам таънинандоз хоҳад шуд. سرود ملی جمهوری تاجیکستان تنیمانداز